نواز اویس۔ زندہ باد۔ پاکستان سرائیکی پارٹی۔ زندہ باد۔ اچھا، اچھا۔ عمران شاہ۔ پیچھے والی ڈبل اٹھا لو، پیچھے والی ڈبل۔ نعرۂ سرائیکی۔ پنجاب توں گھنسوں۔ آزادی۔ پنجاب توں گھنسوں۔ آزادی۔ لاہور توں گھنسوں۔ آزادی۔ پشاور توں گھنسوں۔ آزادی۔ عمران توں گھنسوں۔ آزادی۔ بے ایمان توں گھنسوں۔ آزادی۔ ایندا پیو وی ݙیسی۔ آزادی۔ ایندا پیو وی ݙیسی۔ آزادی۔ ایندا پیو وی ݙیسی۔ آزادی۔ نعرہ، نعرہ، نعرہ سرائیکی۔ جیوے، جیوے، جیوے سرائیکی۔ نعرہ، نعرہ، نعرہ سرائیکی۔ جیوے، جیوے، جیوے سرائیکی۔ تیݙی شان، میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ تیݙی شان، میݙی شان۔ سٹیٹمنٹ کائنی، اے تاں بݨا کے اساں ݙیوݨے ہیں لوکاں کوں واٹس ایپ تے۔ جی خواتین و حضرات، ساݙے نال موجود ہن محترمہ رکو لنگاہ صاحبہ، سرائیکی وسیب دی دھی، جنہاں نے ہمیشہ اتھوں دے سرائیکی وسیب دے لوکاں واسطے جنگ لڑی، کیونکہ بیرسٹر تاج محمد لنگاہ صاحب نے وی ساری زندگی ایں خطے کوں ݙتی، ایں وسیب کوں ݙتی، اور آخری دم تک ایں قوم دی اور ایں وسیب دے لوکاں دے مسائل دے اتے، صوبہ سرائیکستان دے قیام دے اتے انہاں نے اپݨی، مطلب، جان دی قربانی ݙتی۔ اڄ ساݙے نال میڈم رکو لنگاہ صاحبہ موجود ہن، انہاں کول ڄاݨدے ہیں کہ آیا کیا ہر دور دے وچ سرائیکی وسیب دے لوکاں کوں، سرائیکی وسیب دے پتراں کوں، مطلب، محروم رکھا ویندا ہے۔ کݙاہݨ ساݙا اتھوں دا جیڑھا نوجوان ہے، او پڑھ لکھ کے ڈگریاں تے چاتی ودا ہے، لیکن نوکری دے قابل کائنی۔ کہیں لے اتھاں مہنگائی دا اتنا ہک طوفان ہے کہ مزدور آدمی بیچارہ جیڑھا 600 توں 700 روپے ݙیہاڑی کماندا ہے، او ایں ٹائم بھیک منگݨ تے مجبور تھی ڳیا ہے۔ تساں کیا سمجھدے ہو کہ ساݙے سرائیکی وسیب دے حالات کیویں بدلسن؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ سب توں پہلے میں تہاݙی میڈیا دی ٹیم، انہاں دے آرگنائزرز، پارٹی دے سارے جیڑھے قائدین، انہاں دے شکر گزار ہاں۔ دھریجہ صاحب دے جیڑھے قائدین نے جوائن کیتے۔ میں سمجھدی ہاں، میرا ہک سنیہا سمجھ گھنو، میں سمجھدی ہاں ایندے وچ جیڑھا اڄ تک اساں اپݨی منزل تک نہیں پئے پڄدے، ایندے وچ کافی حد تک، اے نہیں میں آکھݨا چاہندی کہ شعور کائنی، ساݙے نوجواناں کوں ٻہوں شعور ہے، لیکن ضرورت ایں ڳالھ دی کہ اساں، لنگاہ صاحب نے ساکوں پرامن، مطلب مزاحمت دا ہک سبق ݙتے۔ اے جیویں اساں اڄ پرامن مزاحمت کریندے پئے، تے اگر ساݙی نوجوان جیڑھی ہے فوج، او اڳاں نہ ودھسی، ساکوں جوائن نہ کریسی، تحریک دا حصہ نہ بݨسی، تے اساں ترقی نہیں کر سڳدے۔ ݙوجھی ڳالھ، پہلی ڳالھ کہ نوجوان اڳاں آون، ساݙی پارٹی جوائن کرن، سیاسی عمل دا حصہ بݨن۔ ݙوجھی ڳالھ کہ اگر اساں فیوڈلز دے خلاف، جیڑھے اتھاں او لوگ ہن، جاگیردار، زمیندار، انہاں دے خلاف احتجاج نہیں کریندے، اساں انہاں دے تھلے لڳ کے رہندے ہیں، جیڑھلے الیکشن the time آندے، او ساݙے اتے پریشر پیندن کہ بھئی تساں ساݙے علاقے چ ٻیٹھے وے یا جیڑھی وی زبان ٻولیندے وے، سرائیکی آپ کوں آہدے وے، ول ای تساں ووٹ اوکوں ݙیسو جیڑھی جماعت کوں اساں جتا ہویا ݙیہدے پئے ہیں۔ تے مطلب اے کجھ ایہو سمے عمل ہن جیڑھے اساں مستقل اپݨی غلطیاں ریپیٹ کریندے پئے ہیں۔ میں سمجھدی ہاں اگر اساں اے اصلاح کروں، ہک تاں اپݨی نویں فوج کوں، جیویں اڄ وی اتھاں ٻہوں سارے ماشاءاللہ نوجوان موجود ہن، انہاں کوں انوالو کروں۔ ݙوجھا اے شعور لوکاں کوں ݙیواؤں کہ جیڑھے وی الیکشن the time آندے، تہاݙی ہک جمہوری طاقت تہاݙا ووٹ ہے۔ اگر تساں اپݨا ووٹ دا صحیح استعمال نہیں کریندے، کل او ضرور اے ڳالھ ڈبیٹ کرن ساݙے نال کہ قوم پرست جماعتاں الیکشن وچ ووٹ نہیں گھندیاں یا کیوں کامیاب نہیں تھیندیاں۔ میں سمجھدی ہاں ایندے ذمہ دار وی تساں ہو، کیونکہ اگر تساں قوم پرست الیکشن وچ اڳاں آندن، تساں انہاں کوں ووٹ نہیں ݙیندے، کل کوں تساں انہاں اقتدار اچ موجود جماعتاں کوں ݙیندے وے جیڑھے ووٹ بینک سیکیور کرݨ واسطے الیکشن دے قریب سرائیکی صوبے دا نعرہ مریندن۔ اوندی اعلیٰ مثال پی ٹی I تہاݙے سامݨے اڄ موجود ہے۔ میں مسلم لیگ دا ناں ایں واسطے نہیں پئی گھندی، او تے ساݙی ازلی دشمن ہے ہی ہے، لیکن P T I, Peoples party, جنہاں جماعتاں کوں سرائیکی عوام نے ہمیشہ ٹرسٹ کیتے، انہاں نے وی سرائیکی عوام دی پیٹھ اچ چھرا گھوپے۔ تے ایں ڳالھ دا سخت افسوس ہے۔ تے میں سمجھدی ہاں، میں دعوت ݙینی ہاں نوجواناں کوں کہ موبلائز تھی، سیاسی عمل دا حصہ بݨو، کیونکہ اگر تساں ایں عمل دا حصہ نہ بݨسو تے ساݙی اے جدوجہد اڳلے 50 سال تک ایویں ہی جاری رہسی۔ جی ڈاکٹر صاحبہ، کل پرسوں حکومت نے جوائنٹ پارلیمنٹ دے سیشن وچ او تقریباً 70، مور دین 70 بل جیڑھے نا انہاں نے پیش کیتے، اور انہاں کوں سرائیکی صوبے دا بل کوئی نہیں۔ کیا تساں سمجھدے ہو کہ حکومت حالی وی سنجیدہ ہے بھئی سرائیکی صوبہ؟ بالکل وی سنجیدہ، میں تے کݙاہیں نہ سمجھدی سنجیدہ ہے، لیکن انہاں نے مطلب ہک ثبوت وی چھوڑے کہ اساں 100 ݙینہہ اچ صوبے دا اعلان کریندے پئے، ول سیکریٹریٹ دا اناؤنس کر کے ہر شے مطلب آئیں بائیں شے کریندے پئے۔ ایں ڳالھ تے میرا تے خیال ہے سرائیکی وسیب وچ خاص کر، کیونکہ ملتان، بہاولپور کیپیٹلز ہن، سینٹرز ہن، اتھاں خاص کر لوگاں کوں مزاحمت کرݨی چاہیدی ہے، مظاہرے ہووݨے چاہیدے ہن، اے ڈبیٹ تے ڈسکشن ہووݨا چاہیدا ہے کہ ساݙے نال وانجھ کیوں پئی تھیندی۔ اچھا، ووٹ دی تساں ہݨ ڳالھ کیتی ہے، صوبہ محاذ نے ووٹ کیتا صوبہ سرائیکستان دے حوالے دے نال، اور صوبہ محاذ دے جیڑھے لوگ ہن، او وی سرائیکی خطے دے لوگ ہن۔ او کون ہن، او کیا ہن، تہاکوں وی پتہ ہے۔ تساں کیا سمجھدے ہو کہ ساݙے جیڑھے لوگ ہن، او ووٹ مطلب سرائیکی پارٹیاں کوں کیویں ݙیون؟ کیا آوݨ والے الیکشن وچ سرائیکی پارٹیاں الیکشن والے پاسے پہنچ؟ ݙیکھو، ساݙا قول تے ساݙی پارٹی تے میں ٻیاں دے بہاف تے نہیں کجھ آکھ سڳدی۔ ساݙا تے اساں مطلب لنگاہ صاحب نال ڄم پل کے تحریک اچ ایہو کجھ ہی سکھے کہ اگر اساں تساں سیاسی عمل دا حصہ نہیں بݨدے تے ول ایں ساری جدوجہد دا کوئی فائدہ کوئی۔ باقی جماعتاں کیا چاہندیاں، انہاں دے قائدین دا جواب ݙیسن۔ لیکن میں سمجھدی ہاں کہ اگر نوجوان شعور رکھیندن، ایندے نال کوئی اساں مطلب ہک ٹپ مار کے پارلیمان اچ نہیں پہنچ سڳدے۔ اساں تے لنگاہ صاحب توں ایہو سبق سکھے کہ اگر تساں، اے ہک سیاسی عمل ہے، تے مستقل تساں الیکشن لڑو، بے شک تہاکوں 10 سال لڳدن، 20 سال لڳدن، کݙہیں نہ کݙہیں تساں کامیاب ضرور تھیسو۔ لیکن اوندے نال نال اے وی ضروری کہ لوگ ساکوں ریکگنائز کرن، یعنی کہ اساں اگر الیکشن اچ کھڑے تھیندے، اگر او ساکوں ووٹ نہیں ݙیندے تے ول اساں کامیاب تھیوݨ دی توقع کیویں رکھدے؟ جی، خواتین و حضرات، ساݙے نال گفتگو کریندے پئے ہن بی بی نخبہ لنگاہ صاحبہ، اور ہمیشہ دی طرح جیویں کہ بیرسٹر تاج محمد لنگاہ صاحب نے ہمیشہ کوشش کیتی کہ خطے دے لوگوں کوں جگاوݨ دی، انہاں دے حقوق دی ڳالھ کیتی، اور بی بی نے وی اوہا ڳالھ کیتی کہ ووٹ دا جیڑھا استعمال ہے، او کوشش کرو کہ سرائیکی پارٹی۔ شعور توں گھنسوں، عمران توں گھنسوں، بے ایمان توں گھنسوں، بے ایمان توں گھنسوں، عمران توں گھنسوں۔ ساݙی جیت، ساݙی جان۔ جی، السلام علیکم جی، خواتین و حضرات، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز۔ اور اڄ پاکستان سرائیکی پارٹی دی طرفوں ہیڈ محمد والا اعوان چوک تے اے دھرنا ݙتا ڳیا ہے، احتجاجی مظاہرہ کیتا ڳیا ہے۔ انہاں کول ڄاݨدے ہیں کہ انہاں دے کیا مطالبات ہن اور کیا ڈیمانڈاں ہن انہاں دیاں، یا اے کیا سمجھدے ہن کہ حکومت کولوں ساݙے مطالبات پورے تھیسن یا نہ تھیسن۔ ساݙے نال جناب پاکستان سرائیکی پارٹی دے مرکزی صدر اللہ نواز وینس صاحب ساݙے نال موجود ہن، انہاں نال اساں ڳالھ کرینے۔ او پی ٹی I حکومت دا منشور جیڑھا 100 ݙینہہ دے اندر صوبہ بݨاوݨا ہے، ایں ویلے 3.5 سال گزر ڳئے، کوئی صوبہ نہیں بݨ سڳیا۔ لیکن انہاں ساکوں سیکریٹریٹ دا لالی پاپ ݙتے اور سیکریٹریٹ کوں اساں مسترد کریندے ہیں ایں واسطے کہ سیکریٹریٹ جیڑھی افسر شاہی ہے، نواز شریف نے جیڑھی افسر شاہی بھرتی کیتی ہے پچھلے 1985 کنوں سارا تخت لاہور بھرتی ہے۔ ایں ویلے اگر اوہے افسر ایں سرائیکی وسیب وچ ٻہہ کے جنوبی پنجاب دے ناں تے بھرتی کریسن، صاف ظاہر ہے انہاں کول پورے پنجاب دا ہکو ڈومیسائل ہے تے اوہے پنجابی لوگ بھرتی کر کے تخت پنجاب والے، اتھوں دا پنجابی اردو کوں بھرتی کرݨ دا کوئی مسئلہ نہیں۔ جیڑھا تخت لاہور نال تعلق رکھدے تے انہاں دی گرفت مضبوط کریسن اور آئندہ جتھوں اساں نکل نہ سکسوں۔ ایں واسطے اوکوں مسترد کریندے۔ ایں ویلے جیڑھی پی ٹی I دی حکومت ہے یا پیپلز پارٹی دی حکومت ہے یا نون لیگ دی حکومت، جے کوئی سرائیکی خطے نے ووٹ ݙتے، ہمیشہ او حکومت بݨی ہے۔ پیپلز پارٹی کوں پہلے اے دھرتی ریجیکٹ کر چکی ہے، نون لیگ کوں ریجیکٹ کر چکی ہے، ایں ویلے پی ٹی I کوں آزمائے۔ ایں ویلے پی ٹی I وی صوبہ نہیں بݨایا، تاں ول اساں انشاءاللہ اے سرائیکی دھرتی، سرائیکی قوم کوں اساں جگا چکے ہیں اور انشاءاللہ اساں اپݨے لوگاں کوں سامݨے گھن آسوں اور اے دھرتی دے لوگاں کوں قائل کریسوں کہ او سرائیکی پارٹیاں دے نال کھڑ کے اپݨی ہک طاقت، سیاسی طاقت بݨاویں، تاکہ اساں صوبے دا حصول کر۔ ساݙا صوبے دا فائدہ نوجوان کوں تھیسی، کیونکہ اس نوجوان دی نوکری دا حصہ تخت لاہور گھندا ٻیٹھے۔ جیڑھی ساݙی اتھوں the industry ہے، او وی تخت لاہور چلی ڳئی ہے۔ لہذا ساݙا جو نوجوان ہے، عام مزدور وی ساݙا کراچی، لاہور، فیصل آباد اور کوئٹہ مزدوری کھڑا کریندے۔ ساݙا صوبہ جے توڑی نہیں بݨدا، ساݙا نوجوان بے روزگار ہے اور ݙوجھا جیڑھا عام مزدور ہے ساݙا، اوکوں لاہور، کراچی ونڄݨا پوندے۔ ساکوں صوبہ انہاں جگیردار، اے پیر، اے وݙیرے، اے دھرتی دے دشمن ہن، انہاں دے گھر لاہور ہن، انہاں دے گھر اسلام آباد ہن۔ ایں دھرتی دے جیڑھے وسائل ہن، باغات ہن، فصلات ہن، اے چا کے لاہور تے اسلام آباد خرچ کریں۔ لہذا ساݙے غریب کوں، اے غریب اور نوجوان، پڑھے لکھیا نوجوان اور ہر نوجوان واسطے صوبے دا ہوݨا بہت ضروری ہے۔ اگر ایں دفعہ وی اساں صوبہ نہیں بݨیندے تاں ول اتھوں دے حالات، اتھوں دی بے روزگاری ودھسی، اتھوں دے، اور صوبہ وی اساں 23 ضلعیاں دا صوبہ چاہنے ہیں، جیڑھا پوری شناخت ہووے، پورے ساݙے علاقے ہوون، یعنی ڈیرہ اسماعیل خان، ٹانک، بنوں اور سارے مکمل ساݙی شناخت۔ ایں ویلے جیڑھا موجودہ پنجاب ہے، ایندے چوں زیادہ تر ݙو حصے سرائیکستان ہے۔ پنجاب تے صرف پنج ضلعے پنجاب دے پاکستان ہے، یعنی لاہور صوبہ دے جیڑھے پنج ضلعے ہن، اور اوہ لاہور دے پنج ضلعیاں دے ایں ویلے سارے پاکستان دے 62% صوبے دا حق وی او کھاندے پن، اور اوہ 62% دا حق پورے پاکستان دا کھاندے پن۔ ایں واسطے انہاں کوں سوچݨا چاہیدے کہ بیلنس واسطے اگر اے صوبے، ساݙا سرائیکستان صوبہ بݨ ویندے، اے چھوٹے صوبے بݨسن، ول سندھ، خیبر پختونخوا اور اے جیڑھا پنجاب ہے، انہاں دا ساݙا سرائیکستان ہے، بلوچستان، ہک بیلنس، جیڑھے بیلنس ہوسن لوگ، ول اے صوبائی جیڑھا کارڈ کھیݙدن، صوبائی کارڈ نہ کھیݙیا ویسی۔ نواز شریف جیڑھا جاڳ پنجابی جاڳ دا کارڈ کھیݙدے، او بند تھی ویسی۔ اور اوں ویلے انہاں لوگاں کوں فائدہ ہے۔ اور انشاءاللہ ایں سرائیکی خطے دے لوگ اڳوں آسن اور ٻہوں ذہین ساݙے لوگ ہن اور نوجوان بڑا ذہین ہے ساݙا، محنت کش، ٻہوں محنت کریندے۔ ݙیکھو کوئٹہ اچ ملک صاحب، اتھائیں میں ہک سوال کریساں کہ پی ٹی I کوں وی اساں آزما ٻیٹھے ہیں، پیپلز پارٹی کوں وی آزما ٻیٹھے ہیں، مسلم لیگ نواز کوں وی آزما ٻیٹھے ہیں، قومی اسمبلی دے وچ یا صوبائی اسمبلی دے وچ جب تک ساݙی نمائندگی نہ ہوسی تاں تساں کیا سمجھدے وے کہ اساں صوبہ کیویں گھن سڳدے ہیں؟ میں اوہ تاں گزارش کریندا ٻیٹھاں کہ ساکوں اپݨے لوکاں کوں سامݨے گھن آوݨا پوسی۔ ایں سرائیکی خطے کوں اساں ٻہوں سارا جگوا چکے ہیں۔ انہاں دے ڳالھ، ذہن، ہر بندہ ہر جگہ تے ڳالھ ہے۔ ساݙی ڳالھ کوں ریجیکٹ کوئی نہیں کریندا۔ ایں ویلے صرف جیڑھا اساں کم کرݨے اور لوکاں کوں اپݨے نال لاوݨے، اور لوکاں کوں نال اوں ویلے لیسوں جیلے اساں اتھوں دے جگیردار، اتھوں دے پیر کوں اساں اوندی مذمت کریسوں، اوکوں ہک پاسے ہٹیسوں تاں ول اے لوک ساݙے نال آسن۔ جے توڑی اے پیر کھڑے نے، جگیردار کھڑے نے، ڈیرہ غازی خان توں شروع کر کے، رحیم یار خان توں شروع کر کے، بہاولپور، ملتان، اے پورے علاقے دا جیڑھا جگیردار ہے، اے سارے لاہور ٻیٹھے ہن۔ ایں واسطے جیڑھے سرگودھا دے لوگ ہن، جیڑھے ساݙے جھنگ دے لوگ ہن، جیڑھے ساݙے چنیوٹ دے لوگ ہن، جیڑھے ٹوبہ ٹیک سنگھ دے لوگ ہن، بھکر دے ہن، میانوالی دے لوگ ہن، اور ڈیرہ اسماعیل خان اور ٹانک دے لوگ ہن، جیڑھے مزدور، محنت کش تے اور نوجوان ہے، عام لوکاں دی صوبہ ضرورت ہے، انہاں واسطے کوئی ضرورت کائنی۔ اے تے 9 وڄے اتھے ودے ہوندے، 11 وڄے لاہور ونڄ سمدے۔ 2 گھنٹے دی انہاں دی مسافت ہے، آرام نال لین، وݙیاں وݙیاں گݙیاں انہاں دے کول ہن، اور راتوں رات یا سویرے جیلے اٹھدن 12 وڄے تے او لاہوری ہوندن، سویرے ول شام کوں پتہ لڳدے او ملتانی ہوندن یا سرائیکی علاقے دے لوگ ہوندن۔ اڄ تک ساݙے لوگوں کوں ایہو سمجھݨے کہ اڄ تک ساݙی انڈسٹری جو شفٹ تھئی ہے اوکاڑہ توں پراں، پورے ملتان دی، بہاولپور دی، ڈی جی خان دی، اڄ تک اتھوں دے ہی وݙیرے نے، پیر نے، جگیردار نے کݙیں آواز چاتی ہے کہ ساݙی انڈسٹری کیوں شفٹ تھیندی پئی ہے؟ اڄ تک ساݙیاں نوکریاں سارا تخت لاہور والا کریندے ٻیٹھے، کݙہیں انہاں تساں ݙٹھا کݙہیں ڳالھ کیتی ہووے؟ نہ اسمبلی اچ کریسن، نہ اے اپݨی پارٹی اچ کریسن، کہیں تے ڳالھ کائنا کریسن۔ ایں واسطے تہاکوں ساکوں دھریجہ صاحب ٻیٹھے ہن، باقی سرائیکی پارٹی ہن، اساں سارے رل کے اے ڳالھ کریسوں۔ ساݙے نوجوان سمجھی کھڑے، ساݙا نوجوان کراچی اچ ایݙے وݙے، کراچی اچ کیا کرݨ ویندن؟ مزدوری کرݨ ویندن۔ کوئی اتھے نواب تاں نہیں ہے کراچی ویندن، یا 40 لکھ آ ݙیوے، 30 لکھ آ ݙیوے، 35 لکھ ساݙا جیڑھا سرائیکی ٻیٹھے اتھوں مزدوری کریندے۔ اوندے بعد کجھ خوشحال تھی ڳئے، کجھ شودے اڄ تک چھوٹے چھوٹے کاروبار کر کے، جنہاں دے بیوی بچے ملتان ٻیٹھے ہن، ڈیرہ غازی خان ٻیٹھے ہن، بہاولپور ٻیٹھے ہن، او اتھے مزدوری کریندے پئے۔ اگر کہیں دی اماں فوت تھی ویندی ہے، کہیں دا والد فوت تھی ویندے، او شودا ݙوجھے ݙینہہ پہنچدے۔ یا اگر ساݙا کوئی ٻال یا نوجوان یا کوئی اتھوں فوت تھی ویندے تے اساں ݙو ݙینہاں دے بعد اوندی میت ساݙے کول پہنچدی ہے۔ ساݙے نال اتنا وݙا ظلم ہے، اساں آہدے کم از کم ساکوں روزگار تے اتھائیں ݙیون۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی، خواتین و حضرات، ساݙے نال پاکستان سرائیکی پارٹی دے مرکزی صدر جناب اللہ نواز وینس صاحب گفتگو کریندے پئے۔ ساݙے نال موجود ٻیٹھے ہن ساݙی سرائیکی دھرتی دا فخر سائیں ظہور احمد دھریجہ صاحب۔ انہاں نال ڳالھ کرینے، انہاں کولوں ڄاݨدے ہیں کہ آیا کیا ساݙے جیڑھے مسائل ہن، ساݙے وسیب دے جیڑھے مسائل ہن، ساݙے خطے دے جیڑھے مسائل ہن، انہاں دے واسطے ساکوں کیا کرݨا چاہیدا ہے؟ جی سائیں، کیا فرمائے؟ میں ملک اللہ نواز وینس صاحب دی ڳالھ کوں اڳوں تے ٹریساں کہ اساݙی جدوجہد تخت لاہور دے خلاف وی ہے، تخت پشور دے خلاف وی ہے، لیکن ایں دھرتی دا جیڑھا وݙیرا ہے، اڄ روہی لٹیندی پئی ہے، زمیناں لٹیاں ویندیاں پن، تھل لٹیندا پئے، دامان لٹیندا پئے، لیکن اے چپ ہن، اڄ تک ڳالھ نہیں کریندے۔ میں نواب بہاولپور کوں پچھساں جو بھئی توں کیڑھے مرض دی دوا ہیں؟ تیݙے سامݨے ساری روہی لٹیندی پئی ہے، ساریاں الاٹمنٹاں تھیندیاں پن۔ زمیناں لٹیجݨ دا مطلب صرف زمیناں نہیں، بلکہ اتھوں دی حاکمیت لٹیجݨ ہے اور اتھاں دی او ساکوں ݙوجھے درجے دا شہری بݨا ݙتا ڳئے، زمیناں لٹ ݙتا ڳئے، ساکوں آبادی کوں ان بیلنس کر ݙتا ڳئے۔ تاں عمران خان جیڑھا کہ اتھاں ونڄ تے پشتون بݨ ویندے، عثمان بزدار بلوچ بݨ ویندے۔ اساݙے وسائل نال اے حکمران بݨین، سرائیکی وسیب دے ووٹیں نال مرکز تے صوبے دے وچ حکومت بݨی ہے، اور ڈیرہ اسماعیل خان وی اساݙے ووٹ ٹانک ڈی I Khan شامل ہن، لیکن اے سارے بے ایمان بݨ چکے ہن۔ اساݙی جدوجہد انہاں تمام بے ایمانیں دے خلاف ہے، اور سرائیکی وسیب دے لوگ کوئی الگ ملک نہیں منگدے، صوبہ منگدے ہن۔ اے دھرتی کہیں دے پیو دی نہیں، اے وطن سرائیکی قوم دا ہے، اور ہزارہا سالاں توں اساں مہذب دھرتی دے لوگ ہیسے۔ اساں اپݨا وطن گھنسوں، اپݨی دھرتی گھنسوں، اپݨا شناخت گھنسوں۔ اے پاکستان کہیں دے پیو دا نہیں، اور اے کوئی گملہ نہیں کہ ہندوستان کوں چا تے اتھاں رکھے، ساݙی دھرتی دے اتے بݨیا کھڑے۔ اڄ میݙے وسیب دا نوجوان اپݨا حق منگدے، ڈگریاں چا تے ودن، ڈی سی او، ڈی پی او اوہے، کمشنر اوہے، فوج جنرل کرنل اوہے، اور ہائی کورٹ سپریم کورٹ دے جج اوہے۔ کیا اساں تہاݙے غلام رہݨ واسطے پیدا تھیسے؟ اے تہاݙے پیو دا ملک ہے؟ اے سرائیکی قوم اپݨا حق گھنسے، آبادی دے مطابق گھنسے، اساں خیرات نہیں، اپݨا حق گھنسوں اور گھن تے رہسوں۔ سائیں، میں ہکو سوال کریساں کہ ووٹ ہک بہت بڑی طاقت ہے ساݙی قوم دے لوگاں کوں، کیونکہ ہݨ الیکشن بالکل آوݨ والا ہے۔ ساکوں چاہیدا ہے کہ اساں ساریاں پارٹیاں کوں آزما بیٹھے ہیں، سارے لوگاں کوں آزما بیٹھے ہیں۔ ذرا ساݙے جیڑھے وسیب دے لوگ ہن، انہاں کوں ووٹ دے حوالے نال، کیونکہ جب تک اساں ووٹ دا صحیح استعمال نہ کریسوں، تے یقیناً ووٹ ہک بہت بڑی طاقت ہے۔ میں تہاکوں ݙساں، پہلے آکھیا ویندا ہئی کہ جناب سرائیکی دا کوئی بندہ نہیں اٹھدا۔ ملک اللہ نواز وینس صاحب گھر گھر ڳن، پوری طاقت نال ڳن، کمپین کیتی نے، لیکن جتھاں تک ووٹیں دی ڳالھ ہے، میں ݙسݨ چاہنداں، ووٹ قائد اعظم کوں کینا ملے ہن، اور 1906 اچ مسلم لیگ بݨی ہئی، کتنے ووٹ ملے ہن؟ 1946 اچ یونینسٹ پارٹی دا وزیر اعلیٰ ہئی خضر حیات ٹوانہ، اور جیں ویلے ساݙے وطن کھسے ڳئے، کیا ووٹیں نال کھسے ڳئے ہن؟ کیا اسمبلی نے کوئی بل پاس کیتا ہئی؟ کیا کوئی ریفرنڈم تھیا ہئی؟ کوئی الیکشن تھیا ہئی؟ کہیں کنوں پچھیا ڳیا ہئی؟ انہاں بدمعاشیں 2 جون 1818 کوں ساݙا ملتان کھسیا۔ انہاں بدمعاشیں 9 نومبر 1901 کوں ساݙا ڈیرہ اسماعیل خان ٹانک کھس تے ݙوجھے صوبے دے وچ لاتا۔ اور جیڑھے ٹائم ون یونٹ ختم تھیا تاں بہاولپور کوں پنجاب وچ شامل کیتا ڳیا۔ کیا بہاولپور جیڑھا ساݙا ملک ہئی، انہیں پنجاب نال الحاق کیتا ہئی یا پاکستان نال الحاق کیتا ہئی؟ اے بے ایمانیاں کیوں کریندن؟ ساکوں ووٹ سݨیندن۔ کیا ہناں بے ایمانیں صوبے دے ناں تے ووٹ نہیں کیتے؟ کیا نون لیگ دے بے ایمانیں صوبے دے ناں تے ووٹ نہیں کیتے؟ کیا پیپلز پارٹی دے بے ایمانیں صوبے دے ناں تے ووٹ نہیں کیتے؟ ووٹ وی گھندن اور اوندا مینڈیٹ دا احترام نہیں کریندے۔ انہاں کوں نااہل ہووݨا چاہیدا ہے۔ اے وعدہ خلاف ہن، اے بے ایمان ہن اور آئین دی دفعہ 62، 63 دے مطابق اے اپݨے اعتماد تے پورے نہیں لتھے۔ انہاں کوں خود حکمران رہݨ دا حق حاصل کائنی۔ اور سرائیکی قوم کوں حق ݙتا ونڄے، بنگالیاں والا سلوک بند کیتا ونڄے۔ انہاں بے غیرتیں مشرقی پاکستان تڑوائے اور اے باقی پاکستان کوں وی تڑواوݨ چاہندن اور اے ملک دے دشمن ہن۔ اور جݙاں وی کوئی کمیشن بݨیا، اے سارا ملبہ پنجاب دے اتے ہوسی اور ایہے ہی دشمن ثابت تھیسن ہیں ملک دے۔ مشرقی پاکستان دے وی ایہے دشمن ہن، ہیں ملک کوں وی ایہے تروڑݨ چاہندن۔ جی خواتین و حضرات، ساݙے نال گفتگو کریندے پئے ہن سائیں ظہور احمد دھریجہ صاحب، اور انہاں دا آکھݨا ایہو کجھ ہئی کہ جتنا کجھ ہݨ تک ساݙے نال جتنے کوئی سلوک کیتا ڳیا ہے، ہر دور دے وچ سرائیکی وسیب دے لوگاں نال، ایں خطے دے لوگاں نال وانجھ کیتی ویندی ہے۔ او کݙاہݨ نوکریاں دی شکل دے وچ، کݙاہݨ اتھوں دے مہنگائی دے حوالے نال ساݙا اتھوں دا مزدور پریشان ہے، ساݙا اتھوں دا کسان پریشان ہے، ساݙا اتھوں دا نوجوان پڑھدا ضرور ہے، ڈگری ضرور گھندا ہے، لیکن اوں توں بعد او پاکستان سرائیکی پارٹی۔ زندہ باد۔ اچھا، اچھا۔ عمران شاہ۔ پیچھے والی ڈبل اٹھا لو، پیچھے والی ڈبل۔ نعرۂ سرائیکی۔ پنجاب توں گھنسوں۔ آزادی۔ پنجاب توں گھنسوں۔ آزادی۔ لاہور توں گھنسوں۔ آزادی۔ پشاور توں گھنسوں۔ آزادی۔ عمران توں گھنسوں۔ آزادی۔ بے ایمان توں گھنسوں۔ آزادی۔ ایندا پیو وی ݙیسی۔ آزادی۔ ایندا پیو وی ݙیسی۔ آزادی۔ ایندا پیو وی ݙیسی۔ آزادی۔ نعرہ، نعرہ، نعرہ سرائیکی۔ جیوے، جیوے، جیوے سرائیکی۔ نعرہ، نعرہ، نعرہ سرائیکی۔ جیوے، جیوے، جیوے سرائیکی۔ تیݙی شان، میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ تیݙی شان، میݙی شان۔ وچ ہیڈ محمد آلے روڈ دے اتے پاکستان سرائیکی پارٹی دے طرفوں احتجاجی مظاہرہ کیتا ویندا پئے اور مہنگائی دے خلاف اور سرائیکی وسیب دے حقوق دے حوالے نال۔ ساݙے نال ملک جاوید چنڑ صاحب موجود ہن، انہاں کولوں ڄاݨدے ہیں کہ ساݙے نال ہر دور دے وچ وانجھ کیتی ڳئی ہے، ساݙے نال ہر دور دے وچ زیادتی کیتی ڳئی ہے۔ کیا آہدن ملک جاوید چنڑ صاحب؟ جی سر۔ اڄ دا ساݙا احتجاج جیڑھا ہے سرائیکی صوبے واسطے اور مہنگائی دے خلاف ہے۔ اساں حکمراناں دے خلاف احتجاج جیڑھا ہے شروع کیتا ہے۔ پاکستان سرائیکی پارٹی دے احتجاج دا پروگرام بݨایا ہے۔ انشاءاللہ اے جیڑھا عمران خان ہے، ایندے 3 سال، 3.5 سال تھی ڳئے، اینے صوبہ نہیں ݙتا، لیکن اساں حکمراناں کوں آہدے پئے ہیں کہ تساں ساکوں صوبہ ݙے ݙیو۔ اگر سرائیکی صوبہ نہ ݙتا ڳیا تاں اساں ہݨ سڑکاں تے آسوں، سڑکاں بلاک کریسوں، اپݨا حق گھنسوں، اور جب تک ساکوں حق نہ ملسی، اساں اوں تک چین نال نہیں۔ تیݙی شان، میݙی شان۔ تیݙی شان، میݙی شان۔ حکمرانو حیا کرو۔ جی خواتین و حضرات، اے پاکستان سرائیکی حکمرانو حیا کرو۔ حکمرانو شرم کرو، حیا کرو۔ حکمرانو عوام ایں ٹائم ہک ٹائم دی بھوک توں پریشان ہے۔ حکمرانو شرم کرو، حیا کرو۔ پنجاب توں گھنسوں، پنجاب توں گھنسوں، تخت لاہور توں گھنسوں، تخت پشور توں گھنسوں۔ تیݙی شان، میݙی شان۔ تیݙی شان، میݙی شان۔ پنجاب توں گھنسوں، پنجاب توں گھنسوں۔ جنوبی پنجاب دا جیڑھا حامی ہے، جنوبی پنجاب دا جیڑھا حامی ہے، جنوبی پنجاب دا جیڑھا حامی ہے، جنوبی پنجاب دا جیڑھا حامی ہے۔ جی خواتین و حضرات، ساݙے نال گفتگو کریندے پئے ہن احمد نواز پنجاب، جنوبی پنجاب، جنوبی پنجاب۔ جب تک سرائیکی